بسم الله الرحمن الرحيم سنڌي بورچي خاني ۾ خوش آمديد. اڄ ٺاهينداسين اسان ڪنا گوشت. ڪنا گوشت ٺاهڻ جي لاء اسان کي ڪني به کپندي. ديڳڙي ۾ به ٺاهي سگهو ٿا، ليڪن مان ڪني کنئي آهي. ان ۾ اڌ ڪوپ جيڪو آهي سو تيل جو وڌو آهي. تيل وجهڻ کان پوء اسان ان ۾ بصر وجهنداسين. هونء به اسان ٻيون مطلب کاڌا کائي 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 ڪڏهن ڪڏهن بور ٿيندا آهيون، چوندا آهيون ڪجهه ڊفرنٽ هجي، ان جي ڪري. ۽ بصرن کي ٿورو سنهو ڪٽينداسين، سلائس ۾ جيئن ڪٽبو آهي ائين ڪٽينداسين. ان مان ٿوم ادرڪ وجهنداسين. ڇو جي ڪري جو اسان گوشت ٿا ٺاهيون ته گوشت ۾ هڪڙي پنهنجي خوشبو سميل هوندي آهي. ان ۾ ٿوم ادرڪ وجهڻ جي حساب سان وجهبي آهي ته جيئن ان جي اها خوشبو جيڪا آهي سا سٺي ٿئي يا اها ڌپ جيڪا آهي سا مري وڃي يا ان جو مطلب فليور سٺو اچي. ان کان پوء ان ۾ هلڪو بصر صرف هلڪو گولڊن ٿئي ان ۾ ٿوم ادرڪ جو پيسٽ وجهنداسين. ان کان پوء گوشت آهي، گوشت وجهي ان کي ڀڃنداسين. هن ۾ هڏا گوشت مطلب هر هر شيء پئجي ويندي، مطلب هڏا هجن، جيڪڏهن توهان وٽ هتي پايا هجن ته پايا به هن ۾ وجهجو، اهي به هن ۾ تمام تمام سٺا لڳندا آهن. ڇو جي ڪري جو انهن جو هڪڙو ارومو نڪرندو آهي، اهو اڃا وڌيڪ سٺو ٿيندو آهي. پر جيڪو توهان وٽ گوشت اويليبل هجي توهان اهو وجهجوس. ان کان پوء ان کي ڀڃنداسينس، ايترو ڀڃنداسينس جو ان جو مطلب ٿورو ڪلر چينج ٿي وڃي. ان کان پوء جيترو توهان پاڻي وجهوس، مطلب ان ۾ گوشت ڳري وڃي اوترو پاڻي وجهجوس. ان کان پوء هن ۾ مصالحا وڌا آهن، لوڻ مرچ هيڊ اهي سڀ وجهي ۽ ان کان پوء ان ۾ مون اهي سڀ مصالحا وڌا آهن. پاڻي ڪافي حد تائين گهٽجي وڃي، جنهن ۾ گوشت ڳري وڃي. هلڪي ٻارڻ تي پچائجوس ته گوشت سٺي نموني سان ڳري وڃي، مطلب توهان کي فيل ٿئي ته گوشت ڳريل آهي. ان کان پوء سڀ مصالحا وجهنداسينس، مصالحا وجهي وري به ڀڃنداسينس، ڇو جو جيئن مصالحا به سٺي نموني ڀڄي وڃن. ان کان پوء پاڻي جيستائين اسان جو ڪافي حد تائين گهٽجي ويندو ته ان کان پوء وري جيئن تيل تي اچي. هن ۾ ٽماٽي جو يوز ناهي ٿيندو. مون هن ۾ لسي جيڪا ڏهي آهي ان کي ڪافي حد تائين ڦينٽي ان ۾ ئي جيڪو آهي نه سو لسي وانگر ٺاهي اها وڌي آهي. ان ۾ ئي مون ٻه چمچا ٽي اٽي جا وڌا آهن. عام اٽو آهي ان ۾ لسي ۾ وڌو آهي، جيڪا کٽاڻ هجي ٽماٽي کان بجاء ان لسيء ۾ ملندي. جيتري ڏهي پراڻي هوندي اوترو تمام سٺو ٿيندو. ٺاهي کائي انجواء ڪيو. الله حافظ.